چاچو ڪمال ٿي ويو ڪمال. ولوء وياج وٺڻ ڇڏي ڏنو ڇا؟ گلوء مشڪري ڇڏي ڏني آ جا ڏاهري شڪور واپس اچي ويو آ. چاچو ان کان به وڏو ڪمال ٿي ويو آ. ٻڌاء به کڻي ڪهڙي کدڙي کي پٽ ڄايو آ؟ چاچو کدڙا پٽ ناهن ڄڻيندا. اڄڪلهه ته چڱيون ڀليون مايون به پٽ نٿيون ڄڻين. چاچو الو واري پريء کي کڻي ڏس. ويچاري هڪ به پٽ ناهي ڄڻي سگهي. سچو آهين ٽوني سچو آهين. جيئن تون ڄمي پيو آهين متان کدڙي کي به پٽ ڄمي پئي. چاچو هي ليٽر آهي اهو به حوالي جو چاچو حوالي جو. چريا ليٽر پيٽرول جو ٿيندو آ تيل جو ٿيندو آ موبيل جو ٿيندو آ اڙي حوالي جو ليٽر نه ٿيندو آ. اڙي چاچا واٽ ابائوٽ يو. ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر هي ليٽر بينڪ مان آيو آهي سو به حوالي جي نالي هلا ديا. بينڪ مان حوالي جي نالي تي ليٽر ڇو ايندو؟ پڪ بينڪ ڀلجي پئي هوندي. اڙي نه چاچو بينڪ نه ٽپالي ڀلجي ويو هوندو. ليٽر اوهان جي نالي هوندو ۽ ٽپالي ڀل ۾ حوالي جي نالي ڪري ڇڏيو. پڙهي ٻڌاء ته ان ليٽر ۾ ڇا لکيل آ؟ حوالي منهنجي نالي تي ڪو قرض ته ناهي کنيو بينڪ مان؟ هو چاچا هلا ديا. چاچا هي مان پڙهي چڪو آهيان يار. چاچو هن ۾ لکيل آهي ته حوالي پاڻ بينڪ اچي ۽ پنهنجي اڪائونٽ جي بايو ميٽرڪ ڪرائي وڃي. اڙي حوالي جو نالو ته گهر ۾ وٽيء تي به ناهي لکيل. هن جو بينڪ ۾ کاتو ڪاڏهون آيو؟ چاچو تڏهن ته مان چوان ٿو ته ڪمال ٿي ويو آهي. ٺيڪ آ اهو ليٽر تون مون کي ڏي. چاچو مان وڃان ٿو پر يار اس ليٽر ني تو هلا ديا چاچو هلا ديا. واقعي يار هلا ديا. سگهڙي بنا مڙس جي ڪنواري مائي، مون کي قسم آهي تنهنجي ان بدبودار ڪپڙن جو، زندگيء ۾ مون کي پهريون دفعو پيار ٿي ويو آهي. تنهنجون اکيون رشوت بڻجي مون کي سڪائي رهيون آهن. پسڻا پنهنجي اکين کي جهل تون، جيڪي پاليون اٿئي تن کي پل تون. پسڻا پنهنجي اکين کي جهل تون. صوبيدار سوتلي، اهي گهڻا پوز نه هڻ. پر پوز ڪر، تون ڪيڏو نه سهڻو آهين، ڄڻ ڪنهن بانس جي لڪڙي کي ڪپڙا پارائي ڇڏيا آهن. پر ڪجهه هوش ڪر لنگور، ڪٿي منهنجو ڏير قادر نه اچي وڃئي. اهو لنگور ڪنهن کي چئي؟ توکي چيم. سچيء ۾ چئي يا مذاق ۾؟ سچيء ۾. ته پوء ٺيڪ آهي، نه ته پاڻ اهڙي مذاقون برداشت ناهيون ڪندا. بلي مڙس به آهين مور، هل هتان. جيڪڏهن نه منهنجي ڏير هتي ڏسي ورتئي ته بدن تان ڪني کل ئي لاهي وٺندئي. ائين ڪيئن وڃان؟ چڪي پيار جي ڏي ته پوء وڃان نه. ٻن آڱرين جو ڏيانء يا پنجن آڱرين جو؟ اهڙو پيار نه ڏي جيڪو ليمڪ ئي ڪڍي ڇڏي. چڱو مان وڃان ٿو. هل هاڻي هل. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.